حضرات ایک چیز قرآن دے اندر ملتی ہے، فرمایا اے کائنات اس جہان رنگ و بو دے اندر زندگی بسر کرنے والو جی اللہ جی کی آرڈر ہے، فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میں رب بھی درود پڑھتا ہاں، میرے فرشتے بھی درود بھیج دینے، کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اور ایمان دے دعوے دارو، یا ایھا الذین آمنو، میری توحید تو ماننے والوں، میری الوہیت کا اقرار کرنے والوں، میری ربوبیت کو تسلیم کرنے والوں، میری وحدانیت کو ماننے والوں، مینو یکجا ماننے والوں، کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، فرمایا کہ میرے سونے محمد تے درود پڑھے آجے اللہ جی ملے گا کی، فرمایا درود تسی پڑھ دے جایا جے بن منگیوں میں رب عطا کرتا جاؤں۔